صورت زیبا، تئی صورت زیبا، تئی صورت زیبا۔ من گرفتاراں مشکت میرو، تئی محبتاں گاراں۔ بلوچی زبان ءِ توتی الہانیں نمیرانیں گشندہ ناکو فیض محمد بلوچ چہ بیرانی ءَ مروچی 43می سال روچ انت۔ زانگ بیت کہ ناکو فیض محمد بلوچ 901 ءَ ایران ءِ شہر کسرکند ءَ ودی بوتگ کہ اے دمگ ایران ءِ صوبہ ءِ سیستان ءِ نام ءَ زانگ بیت۔ ناکو فیض محمد ءَ را آئی ءِ کماش ءَ اے سوت ءِ فیلڈ ءَ آورتگ ءُ پدا ماسٹر ملا رحیم ءَ باقاعدہ آئی ءَ را سوت ءِ رد ءُ بند سوج داتگ انت۔ گوشگ بیت کہ استاد اللہ داد ءَ ہم آئی ءَ را باز کمک کتگ۔ ہردے کہ بلوچ زیمر ءِ سوت، زہیروک، موتک ءِ بارہاں بیاں گڑا انچیں ازمکارے ذہن ءَ گردش کنت کہ آ گوں وتی وشیں الہان ءَ سادگیں بلے تامدار ءُ شیر ءُ شکر گالیں شعراں گوں وتی دمبورگ ءَ وشنود صحبت کنوکیں مزاک دابے ءَ کندینگ ءِ دروشم ءَ چو ساڑا بیت۔ زانگ بیت کہ فیض محمد بلوچ چہ دگہ گشندہاں جدائیں رنگے ءَ سوت گوشتگ ءُ مہلوک ءِ تہا سارتیں ءُ وشنودیں دابے ءَ شکرگالیں لبزاں گوں تالان کنت ءُ آئی ءِ گوشداروک ءُ دوستداروک آئی ءَ باز ساڑا انت۔ زانگ بیت کہ فیض محمد بلوچ ءِ وشنودیں سوتانی تہا لیلا ہو لیلا بیا ترا براں سیلا، کشتگ منا گلاب باگ ءِ بلبلا سکا باز مشہور بوتگ انت ءُ مہلوک ءِ تہا باز پسند کنگ بوتگ انت۔ مروچی ہم مہلوک آئی ءِ گوشتگیں سوتاں اش کنت ءُ وتی ساعتاں وشنود کن انت۔ زانگ بیت کہ فیض محمد بلوچ عرف ناکو فیضک ءَ 979 ءَ صدارتی ایوارڈ ہم گپتگ ءُ ناکو فیض محمد بلوچ 982 ءَ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ اے کوڑہیں دنیا یلہ داتگ۔ بلے مروچی ہم آئی ءِ سوتاں اش کنگ ءَ ہمے گمان بیت کہ آ ہم مروچی ہم مئے میان ءَ موجود انت۔ وش نیوز، کراچی۔ لیلا میں جان۔